الظلم مرة في اللون أثي ستماثين يتماثن كرد ندوم كان قويت التيلي اسمي فرانسواز هامانايو. جو سوي بوغونداز متعشر دي لا سويد. سكي ربي في كيد ذاغن لوكازيون ياكينيا كنا وني نهضرا واش شركة يدون أول نربي أولا كيش جاي في ضربي 1992 كنا في كاروك ذويا في الشركة روك ذويا ميتورا يكتب لاوان في خدمة يثورق لاغون 2020 كتولي ما طاسي سكواسن يقعدن سقمير نرثورة إميرا نيش قايد ضربون الملايكات عند خدمة نروح عند الملايكة ثاكيني سوزون فورم ليماج دو مي كونيسونس دونك تروح عند الملايكة ثني ما كنت العب دي السنق ديجا أقادو من العب دي السنق يروحو دميد يروح كني في كيد الكارتاف نعرض كاع في مغرى دونك دي كارت دانفيتاسيون بوغ ان مارياج باش كني تفكر تفرقا وكذا العباد الكارتا ثانية ميستي تفرقا كني سكذا خفت وناس فوالا ضكا كسقساينوك العباد نوا كيجوج نندا ملمية دونك دماغ وث سكدات دونك سكدا فغي غدوالي ملمي ذاس تمغرانيا مي ولاش وديفن واش مكوز مي غالو كثي دغرا ça veut dire la date n'était pas vraiment visible و عرضا ولاش مين سكدا ذاك الكارطانين العروض كارث مغرا دونك quand j'ai regardé la carte d'invitation نيت مغرا en bas de l'invitation نيس الدواء سفير يكتب أمكان جيروزالم دونك سداو ماضي تفراتني نعرض كاع يكتب شابيتر 61 فيرسي 10 دونك إيزاي بيان سور اي دونك دماغتي تجمعات دماغ ثايض ناس جد ويلي ثايض مير ذفغ لا دات بوس تمغرا داغني كيف ولا غير ملمين ذي جواج مي أمكن ندافلي ثمغراني يكتب جيروزالم ذاغنوك سير ماضي الكارتانين العروض كاع يكتب إيزايي شابيتر 61 فيرسي 10 الدماغ ثايض ولا بليك الكتيب سواسيست يكتب لا كارتني تكتب لونغ سوالي دونك لوغاينو ومن بعد سكذا ثايض وفير تون انجلي سكذا ثايض وفير بليك توكتب كل الكارتن نعرض كاع تكتب دون لونغ ديفيرونس لا لونغ اللغه ثاث وتمشى كذ وتماس مي شو قيت تمشي في توكوانش ني الكوارط العروض كاع في مغرا دم كان عندها ثلاث مغرانيون دونك دي جيروزالم وسداو نستور كل مره يكتب إيزايي شابيتر 61 فيرسي 10 ميلا سعيد ما نغوت ما لا بيبل قخام نعرض تيد نغرا كنيا واتي دغرا إيزايي شابيتر 61 فيرسي 10 كيف دغرا ستروميد باش كني وصغلا دغرا كيرا بونايس لن إن كان هضرا j'ai vraiment peur d'une mauvaise interprétation plutôt de traduction donc اتي دغرا كان ستروميد donc إيزايي شابيتر 61 فيرسي 10 شيقرا je me réjouirai en éternel. Mon âme sera ravie d'allégresse en mon Dieu, car il m'a revêtu des vêtements de salut. Il m'a couvert du manteau de la délivrance, comme le fiancé s'orne d'un diadème, comme la fiancée se pare de ses joyaux. Amen. Gloire à toi, Jésus-Christ. دونك كتولم الهضره كي دينا إيزايا كيني يوندغ ثورا اي هضره في سلوك تسليف
يتهكايني ما نسن نروحن ثمورث جيروزاليم لأن إلا قذلين إلا نكوني غني لين السان لو فسان العالي الفسان سان دي زابي فريمون سان وكذا نيلين الحوايج كاينين إلا قذيلين يدوكل دون فوا دوبيسونس ا ديو دونك إلا قلنا غوال أي ووال نربي أن نعيش قواليس مي كني مازال يسقسايا غاين دونك اشو غرف ما الا يكون نشتكي الكوارتا كيدي كان سيدي ربي عزيزا تمغرا اشو غرف قمة غضغرا من المية اذ ويست تمغرا عثان نزرة من المية نزرة انداس محثية مي ونزرة من المية. Donc, Matthieu chapitre 24, verset 36, et pour ce qui est du jour et de l'heure, personne ne le sait, ni les anges des cieux, ni le fils de Dieu, le Père seul. Donc, Matthieu chapitre 24, verset 36, c'est donc Imela, asni pues ou que saïnus ou tizrahad ni le malaïkef هادي روح نسقيه النية ني ميسنا ربي الا ربي عزيز واحد سيك زران من المية. دونك في يستماثين اي ثماثن على ربي يقزران من المية ساعة وكذ من المية اي لين واسن جواد جاكينيا كم تزام ربي ويزمير اولا ربي ne se contredit pas. دونك كينيا نخونوي ونزمير ثاني نزرط من مية من مية يلي جوا جاكين من مية فاشون الساعة دونك على ربي يقزران من مية مية كمان نزرع باللي كان تمغرا دي لي جيروزاليم أكي قال دي لا بيبل Apocalypse chapitre 21 verset 2. Je vis la ville sainte, la nouvelle Jérusalem, descendre du ciel, d'auprès de Dieu, belle comme une mariée qui s'est parée pour son époux. Donc, Apocalypse chapitre 21 verset 2. Je vis la ville sainte, la nouvelle Jérusalem, descendre du ciel, d'auprès de Dieu, belle comme une mariée qui s'est parée pour son époux. Donc, كتولم الكوارتاكينيا ورحت avec des langues très différentes, donc des لغات ثلاث مخالفة في وتماس et que في فلاتينا كي finalement رحت الكرام الغرون أي ثماثين في ثماثين de façon à ce que كل يوم تغرس اللغينس donc أكنين أذزرنوك مدن le contenu تمغرايا كينين le contenu de cette invitation أشو قيلان ديس et surtout باش كاينين اتغرن يوك العالم كاين يلا دونك ماشي باسكو هضر ستروميث دونك لا عبدا تيغر ستروميث من ما الا هضر قبايليت لا عبدا تيغر قبايليت ما الا العبد يهضر فاروميث تيغر انجليزي تيغر انجليزي et ainsi de suite. Donc c'est pour ça que les cartes d'invitation étaient différentes en différentes langues. أكي قارن donc كثر من وليد Apocalypse chapitre 7 verset 9. Après cela, je regardais, je vis une foule immense que personne ne pouvait compter. C'étaient des hommes de toute nation, de toute tribu, de tout peuple et de toute langue. Ils se tenaient debout devant le trône et devant l'agneau, habillés de robes blanches, des feuilles de palmier à la main. Ils criaient d'une voix forte. Le salut est là. Le salut est à notre Dieu qui est assis sur le trône et à l'agneau. Tous les anges qui se tenaient autour du trône, des anciens et des 4 êtres vivants se prosternent, le visage contre terre devant le trône, et ils adorent Dieu en disant Amen, la louange, la gloire, la sagesse, la reconnaissance, l'honneur, la puissance et la force dont sont à notre Dieu au siècle des siècles. Amen.
دونك كتولي مهم اترافيغ لو فيرسي كاين يتماثلنا في السماثين دونك العباد وسن دو توت لي ناسيون ولاش كي رابون نديرو حنايا دونك روح ندوك سي توداس سي لي فيلاج روح ندوك اللي سي ثمورا يقربن يبعدن اكن ذوالين et de toute langue bien sûr كيدينا entouré donc autour du trône de Dieu donc يوك les nations ياكينوك les tribus dans le test et ils trônent نربي et c'est pour ça que les invitations ياكينين رحت de par différentes langues des langues différentes خاطر نيت العباد هضرن كل يونس اللغه ينس مخلفتوك للغات دونك كل يوم ديفا ايلا ساموريس دي لا كارت d'invitation ياكينيه باسكو ثلا اللغه يجي هضر دونك اتيف sans aucun problème وكروك كان قهدايلي en fait les cartes d'invitation ياكينين تمغرا نستين راه يوضن ماشي د العذاي روح نحتي دياوي et c'est pour ça كربي يفكد الكوارتا كين العروض قارث مغرا يكتبت اللغات مخلفن مين ثمليلين نملي الثقلي دي جيروزالم امان et après سقسا غيماني وسقرا غنويكيس عن الدروا دونك هذه روح انوان اي روحن في مغرا ياكي انوين les invités donc parce que في كايد les invitations ياكي مين ولاش quand même اسم العباد إما تروح dans Apocalypse chapitre 22 verset 14 et 15 يقال heureux ceux qui lavent leurs robes afin qu'ils aient droit à l'arbre de la vie et qu'ils entrent par les portes dans la cité. Dehors les chiens et les enchanteurs et les fornicateurs et les meurtriers et les idolâtres et quiconque aime et pratique le mensonge. Donc ذاك كتوليم العباد عايش منوك العباد يكتمن نارا يفند à travers le chapitre 22 verset 14 et 15 the Apocalypse donc avec العباد يكتمن جيروزالم ماشي يركليا لا بيبل فكاد دي زيكزامبل العباد راه يكتمن ويا يكتمن نارا دونك يثمثلنا في السماثين ايدي سمحتي سنا الساكينين كردون كان قايدي تسلم كاين شاو ونينيغ ظلفت السماح يا ربي كنا تسعم العروض الجايه كاينين غير في مغرا كنا تروح مع جيروزالم خاطر نيت ميلا شو تخدم مويلها نانا ميلا شو كم قوين تخدم الباطل يلق جوست كالعبد ديال رضا نساء القاعة وذي الظل وذي ظل في السماح ربي حنين ربي يلا يذنا ألا تسمحين راك يسمح ألا تسمحين راه ما يسمح أوتما أيما ربي عزيز ربي حنين دونك ني غاون دير الهضره كاين يدبوي غساي باش كاين خدمه غيدون الشركه غيدون كني وندرني غيسميو فرانسواز هامانايو وتظل كلها سكني ربي غديف كاين لاقن إيكو باش كني انهكي إثم غرايا كي هو كنا تهكي مولات كونوي مايله الحال دونك كاينين لا ميسيون انو à travers le message que j'ai eu donc اذينيغ الغاشيه اشو قيلان اشو يسخدمي ربي كنا وندينيغ اواليس وباش كني انكش مثوكا جيروزالم كل يوم ذي ادي الطف الكارطه نعرض جايه كينيا عرف مغرا كيني تمنير que chacun de nous chacun de vous reçoit Jésus dans son cœur et qu'il soit votre sauveur. Amen.
Euh, on a parlé كتولي من العروض كاع كاينين ديال ترى في لو ريليجيون تال وتال ريليجيون نهضرها في الدين وكيف الدين وكيف الدين مي كاينين نهضرها في الدين il on doit essuyer nos larmes dans le sang de l'agneau ونظل السماح et Jésus أيما عزيز الناس وتماثل عزيز ما إلا فريدم زوال وما تصلب يسم من جيزو زمن غاك عيونا دونك كي باش كني ربي كي يفك لا كارت دانفيتاسيون كيا كنت تيليط باغمي ينفقاونا يروحنا لجيروزالم ظل في السماح ظل في ربي غيدي من لفريد الوقامة غيدي من لفريد يقلاقنا كنا توظف اللفغي هو اللفغ بوليك en disant tout simplement, en priant tout simplement Seigneur Jésus, j'ai reçu ton invitation et pardonne-moi tous mes péchés. J'accepte que tu sois le Fils de Dieu et que tu viendras prendre tes disciples, ceux qui t'ont accepté. Et moi aussi, je t'accepte. Prends-moi comme je suis. Dirige-moi aujourd'hui à jamais. Donc, كيك دني غي من عاوتما ما إلا دابا لازم زوالو ما تصلب هكا كاينين في جيزو الظلف كان سمح الظلف اكي قبل ثغالط ميس ربي ودي روح رغورش وكي قبل وتقبلض وكي من الفريد يلهان مي سورتو افريد كني غنروح تروحو ضد جيروزالم ما إلا ثغريض سليضي الهضورة كي دنيغ فهمطن tu seras vraiment dirigé par Jésus وكي الصح Jésus qui من الفريد ادي روح رغور كي من الفريد مكي تخمم مش على يشم المحبة من جيزو أربولي le but le vrai de Jésus c'est que personne ne soit brûlé éternellement donc il va نروح نعرف لجهنم il va dire que la paix il va dire que la vie éternelle donc il va dire que un lien bien et qu'on soit vraiment béni par Dieu donc كي كنتي دنيا هو في دعوة كاينين donc la mission et nous c'était juste pour donner ce message et le monde entier مثل من تمثيليم que Dieu comme Dieu me l'a ordonné donc voilà من غاون le vrai pour le noun au nom de Seigneur Jésus-Christ, au nom de Dieu, que Dieu soit loué et je le remercie. Le message donc je suis Françoise. Mon numéro de téléphone est le plus 46 56 8 00 65 46. Je répète, donc le numéro est plus 46 56 8 00 65 46. Amen.